Mes chers élèves, bonjour et bienvenue dans cette nouvelle séance à distance. Aujourd'hui, on va voir l'activité de conjugaison. Conjugaison, donc, le présent de l'impératif, des verbes du troisième groupe. Première partie. كتذكير كنا قد أشرنا من قبل على أن أفعال المجموعة الأولى كلها كتكمل ب ER إلا الفعل aller. أفعال المجموعة الثانية هي اللي كتسالي ER كوم لو فيرب finir. كاين بعض الأفعال كيساليو ب ER ولكن كيتصنفو في أفعال المجموعة الثالثة حيت مكيتصرفوش بحال finir. وكاين أفعال أخرى ديال المجموعة الثالثة كتسالي ب IRE ولا واغ ومنهم حتى الفعل aller. Donc ce que je sais, lis ces verbes, il dit à quel groupe il appartient. Donc غادي نقراو هاد الأفعال وغادي نحددو لينا مجموعة لاش كينتميو. Quelles sont leurs terminaisons وباش كيساليو. شنو هي لا terminaison ديال هاد الأفعال. دونك الأفعال هما voir كيسالي بإير ولكن مكيتصرفش بحال إير. مكيتصرفش بحال إير دونك مكيتصرفش بحال لو فيرب finir. مكنقولوش بحال مثلا finissons ou finissez. كنقولو nous voyons, vous voyez. Donc c'est un verbe de troisième groupe. courir ما كيتصرفش بحال finir. كنقولو nous courons, vous courez. Donc c'est un verbe de troisième groupe. cueillir حتى هو ما كيتصرفش بحال finir. كنقولو nous cueillons, vous cueillez. Donc c'est un verbe de troisième groupe. mettre كيسالي ب RE donc c'est un verbe de troisième groupe. faire كيسالي ب RE donc c'est un verbe de troisième groupe. Alors, ces verbes appartiennent au troisième groupe. Leurs terminaisons sont war, ir, RE. War, ir, RE. Je réfléchis et je manipule. Faites attention à votre comportement en forêt. Faites attention à votre comportement en forêt. رد بالك من التصرفات ديالك في الغابة. Dis-lui de respecter les consignes. Dis-lui de respecter les consignes. قول ليه احترم التعليمات. Prenez vos sacs à dos et mettez-vous en route. Prenez vos sacs à dos et mettez-vous en route. شد ولا خد الساك ادو ديالك. الساك ادو هو الساك اللي كيدار في الظهر وشد الطريق. mettez-vous en route. mettez شد vous شد الطريق. mettons-nous en marche. نشدو الطريق ولا نشدو المشية كما كنقولو المشية نشدو الطريق. Donc souligne le verbe dans chaque phrase et dans son infinitif. souligne كتسطر على فعل من كل جملة من هاد الجمل اللي قرينا وتعطي الانفينيتيف ديالو يعني الأصل ديالو الفعل الأصلي ديالو. بالنسبة للجملة الأولى faites attention à votre comportement en forêt. Bien sûr الفعل هو faites. الجملة الثانية dis-lui de respecter les consignes. الفعل هو dit. Prenez vos sacs à dos et mettez-vous en route.
فعل هو prenez. mettons-nous en marche. فعل هنا هو mettons. غنقلبو دابا على الانفينيتيف ديال فيت. شنو هو الانفينيتيف ديال فيت؟ بيان سور هو فيغ. الانفينيتيف ديال دي هو dire. الانفينيتيف ديال prenez بيان سور هو prendre. الانفينيتيف ديال mettons هو mettre. Bien. Ces verbes ont-ils un sujet؟ واش هاد الافعال عندهم فاعل؟ يعني هذاك البرونون جو ولا tu ولا il ولا nous ولا vous ولا إلى بكاس، واش عندهم فاعل؟ Bien sûr non، ما عندهمش الفاعل. الأفعال كاملين ما عندهمش الفاعل. Donc ces verbes n'ont pas de sujet. Ces verbes n'ont pas de sujet. Conjugue ces verbes aux trois personnes de l'impératif. صرفوا هاد الأفعال في aux trois personnes في الضمائر الثلاثة ديال l'impératif présent ديال زمن الأمر الحاضر. الأفعال هما في الجدول. عندنا courir, aller, dire و faire. بالنسبة للكوغيغ الإشارة لي تخوا بيرسون فاش كيتصرف زمن الأمر الحاضر هما ثلاثة. هما كاين دوزيام بيرسون دو سينغولير اللي هو tu، وكاين بروميير بيرسون دو بلوريال اللي هو nous، وكاين دوزيام بيرسون دو بلوريال اللي هو vous. دابا غنصرفو courir في دوزيام بيرسون دو سينغولير. اش غنقولو cours. بحال كتقول شي واحد جري، يلا جري. بالنسبة للبروميير بيرسون دو بلوريال كنقولو courons. بحال كتقول شي وحدين نجريو وانت معاهم مثلا، يلا هو نجريو مثلا، بحال هكا نجريو. بالنسبة للدوزيام بيرسون دو بلوريال كنقولو courez. جريو بحال كتقول شي واحد يلا جريو. بالنسبة لألي كنقولو في الدوزيام بيرسون دو سينغولير va. سير، بحال كتقول شي واحد دابا سير، va مثلا سير. بالنسبة للبروميير بيرسون دو بلوريال كنقولو allons. نسير، نمشيو مثلا، نمشيو وانت معاهم، نحن نمشيو هنايا. الي كتقولوا سيروا في حالكم مثلا، كتقول شي واحد سير في حالك ولا شي حاجه بحال هكا. الي ديغاج مثلا، بحال كتقول ليه سير في حالك ولا سيروا في حالكم. الي دونك الي. دير كيتصرف بهاد الطريقه. وندي دي قول مثلا، كتقول شي واحد قول شي حاجه، قول. بالنسبه للبروميير بيرسون دو بلوريال نقولو ديزون. نقولو حنا، انت معاهم، انت مع شي وحدين كتقولو نقولو الحقيقه مثلا، نقولو حقيقه. بالنسبه للدوزيام بيرسون دو بلوريال كنقولو ديت يعني قولوا الحقيقة مثلا، كنقولوا شي واحد مثلا نقولوا الحقيقة. faire بالنسبة للدوزيام بيرسون دو سينغولير كنكتبو fait. دير، كتقول مثلا شي تلميذ fait tes exercices، دير التمارين ديالك. بروميير بيرسون دو بلوريال كنقولو faisons. نديرو انت معاهم بالطبع، نحن نديرو. فيت ديرو. بالنسبة للدوزيام بيرسون دو بلوريال كنقولو فيت ديرو.
ce que j'ai appris. ماذا تعلمنا؟ On complète la règle avec ordre أمر 3 ثلاثة conseil نصيحة war re ir interdiction نهي. Donc on emploie l'impératif pour exprimer quoi? Pour exprimer un ordre أمر ou bien un conseil نصيحة ou bien une interdiction نهي. Le présent de l'impératif se conjugue seulement combien de personnes? On a dit 3 personnes. ثلاثة ديال الضمائر باش كيتصرف présent de l'impératif. زمن الأمر حاضر. زمن الأمر حاضر. Les verbes du troisième groupe se terminent à l'infinitif par quoi? Les verbes du troisième groupe se terminent à l'infinitif par, bien sûr, par war, par re ou par ir. Donc الأفعال المجموعة الثالثة كتكمل في الانفينيتيف ديالها ب war ولا re ولا ir. Exemple أمثلة entendre كنقولو في première personne entend, deuxième personne entendant, troisième personne كنقولو entendez. Faire entendre هو سامع. Faire dire نديرو ديرو. Fait faisons faites. Fait faisons faites. Venir جاء ولا أتى. Venir viens, venons, venez. Savoir, sache, sachant, sachez. Savoir, sache, sachant, sachez. هاد الأفعال خصهم يتحفظوا بهاد الطريقة لأنهم ce sont des verbes irréguliers, ce sont des verbes de troisième groupe. يعني كيتحفظوا ماشي بحال les verbes de premier groupe ou deuxième groupe. يعني ce sont des verbes irréguliers وخصهم يتحفظوا. Je vérifie mes acquis. Conjugue les verbes à l'impératif présent. Donc غنصرفو في l'impératif présent. Dans la forêt, faire attention à ton comportement. هنا غنصرفو bien sûr le verbe faire. علاش غنصرفوه tu يعني à ton comportement. علاش درنا tu؟ لأنه هنا كاين à ton comportement. يعني on dit fais attention à ton comportement. B. Mettre vos casquettes et vos lunettes de soleil. يعني هنا غنصرفو bien sûr vous لأنه كاينة vos casquettes و vos lunettes. يعني ديروا الكاسكيطة ديالكم والنظارات ديال الشمس. ديروا الكاسكيطات والنظارات ديال الشمس. يعني mettez vos casquettes et vos lunettes de soleil. C'est Salim. Attendre ton groupe avant de reprendre la route. Salim. Attendre ton groupe. اش غنصرفو هنا bien sûr كاين ton groupe يعني tu. غنصرفو tu يعني Salim. Qu'est-ce qu'on va écrire? Salim. Attends ton groupe avant de reprendre la route. Salim انتظر المجموعة ديال قبل ما نشدو الطريق. قبل ما تشد الطريق. نكون قد أنهينا الصفحة 153 وإلى اللقاء.